السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، مرحبا بكم مرة أخرى. في هذا الفيديو إن شاء الله سوف نوضح بعض الأخطاء الموجودة في قانون كرة السلة. وهذه الأخطاء هي التي تسمى باللغة الفرنسية دي فيولاسيون، وهي أخطاء تتعلق باللاعب والكرة. إذن سوف نتعرف على 5 أخطاء، ويبقى لنا بعض الأخطاء سوف نتعرف عليها في فيديوهات أخرى. هذه الأخطاء ال5 هي: أولها خطأ الخروج أو لا سورتي دو بال. الخطأ الثاني أو النوع الثاني هو دوبل دريبل، هو إعادة التنطيط. النوع الثالث من هذه الأخطاء هو حمل الكرة، بورتي دو بال. النوع الرابع هو الرجوع إلى المنطقة الخلفية، روتور اون زون. والنوع الخامس والأخير هو ضرب الكرة بالرجل، فوت دو بي. إذن على بركة الله. Dans cette vidéo, vous allez apprendre quelles sont les différentes violations au basket. في هذا الفيديو سوف تعرفون ما هي أنواع أخطاء التي تسمى فيولاسيون في كرة السلة. Les violations sont des infractions au règlement sanctionnées par une perte de balle. دي فيولاسيون هي أخطاء خارقة لقانون كرة السلة، تعاقب بتحول الكرة إلى الفريق الخصم. Pendant un match, l'arbitre peut siffler différents types de violations. خلال المباراة يمكن للحكم أن يعلن عن مجموعة من هذه الأخطاء. Le premier type de violation est la sortie. النوع الأول هو لا سورتي أو الخروج. Lorsque le porteur de balle met le pied en dehors du terrain, ou même sur la ligne, l'arbitre siffle une sortie. إذا وضع اللاعب رجله على الخط الجانبي أو خارج الملعب، هنا الحكم يعلن عن خطأ الخروج. Tant que la balle n'a pas rebondi en dehors du terrain, un joueur peut la récupérer en sautant tant qu'il prend son appel à l'intérieur du terrain. إذا ما دامت الكرة لم تسقط خارج الملعب، يمكن للاعب أن يسترجعها إذا بدأ قفزته من داخل الملعب. Le second type de violation est la reprise de dribble. النوع الثاني هو دوبل دريبل، لا ريبريز دو دريبل، هو إعادة التنطيط. Lorsque le porteur de balle arrête son dribble, puis dribble à nouveau, une reprise de dribble est sifflée. إذا قام اللاعب الحامل الكرة بالتوقف عن التنطيط ثم أعادها مرة ثانية، هنا الحكم يعلن عن خطأ إعادة التنطيط أو دوبل دريبل. Pour l'éviter, après avoir arrêté de dribbler, le porteur de balle doit passer le ballon ou tenter un tir. ولتجنبها على اللاعب أن يمرر الكرة أو يرميها إلى السلة. Le troisième type de violation est le porté de balle. النوع الثالث هو حمل الكرة. Lorsque le joueur passe la main sous le ballon en dribblant, un porté de balle est sifflé. إذا قام اللاعب بتمرير يده أو يده تحت الكرة أثناء عملية التنطيط، هنا الحكم يعلن عن خطأ حمل الكرة أو بورتي دو بال. Pour éviter le porté, le joueur doit manier la balle en ne touchant que sa partie haute et son côté. ولتجنب هذا الخطأ، على اللاعب أن يلمس الكرة فقط من الأعلى أو من الجانب أثناء التنطيط. Le quatrième type de violation est le retour en zone. الخطأ الرابع هو روتور اون زون، هو الرجوع إلى المنطقة الخلفية. En attaque, une équipe qui contrôle le ballon dans sa zone avant ne doit pas le ramener dans sa zone arrière. أثناء الهجوم، الفريق الذي بحوزة الكرة في المنطقة الأمامية لا يحق له أن يرجعها إلى المنطقة الخلفية. Sinon, un retour en zone est sifflé.
وفي هذه الحالة الحكم سيعلن عن خطأ retour en zone، يعني خطأ الرجوع إلى المنطقة الخلفية. Le ballon est considéré en zone avant à partir du moment où il franchit la ligne médiane. تعتبر الكرة في المنطقة الأمامية كلما تجاوزت خط الوسط للملعب. Le cinquième type de violation est la faute de pied. الخطأ الخامس هو خطأ الرجل. Au basket, il est interdit de toucher le ballon du pied volontairement. في كرة السلة ممنوع لمس الكرة بالرجل عمدا. En revanche, si la balle rebondit accidentellement sur un pied, l'arbitre laisse jouer. ولكن إذا لمست الكرة الرجل بشكل لا إرادي، الحكم لا يعلن عن شيء ويترك اللاعب يستمر. Vous connaissez maintenant les principales violations, sauf le marché et les violations liées au temps. إذا هنا تعرفتم على أخطاء مسمى بفيولاسيون باستثناء خطأين، وهو خطأ المشي وخطأ المتعلق بالوقت. Pour apprendre à les éviter, référez-vous à nos vidéos, le marché et les violations de temps. وللتعرف على هذه الأخطاء هناك فيديوهات بعنوان مارشي وفوت دو طون. Toutes les violations sifflées par l'arbitre sont sanctionnées par une remise en jeu pour l'adversaire derrière la ligne de touche au niveau de la violation. جميع الأخطاء المعلن عنها من طرف الحكم تنفذ من خارج الملعب وعلى طول الخط الجانبي من الملعب، وكذلك على طول مكان حدود الخطأ من داخل الملعب. À vous de jouer. إذن حد سعيد، وإلى فيديو آخر إن شاء الله.